بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بالإخوة الكرام إلى فقرة كتاب بيليغي كومبخوند، ونستأنف مع إن باش موفمونتي كما رأينا. إذن نستأنف مع هذه الفقرة، كنا قد توقفنا عند دخول غوبير إلى المستنقع. لو غون طورو دي كونفيغير سور لو غيباج إي سوكو ساتيغ دو طابل، l'enfant nage vers le bord opposé qui lui paraît plus sûr. Là, il parvient à prendre pied. L'eau lui arrive aux épaules. Horreur. Silencieux comme un ombre à la surface de l'eau grise, un long serpent verdâtre file en ondulant, dresse sa tête plate aux yeux fixes, près du visage de Robert, traverse les temps et disparaît dans les roseaux. Tumma. Robert ne peut sortir de la mare, car l'obstiné Gonda paraît l'attendre sur le bord pour l'encorner. Appelez au secours, appelez au secours. Qui donc pourrait l'entendre? Robert éternue, car l'eau est fraîche. Enfin, des aboiements se rapprochent. Une voix d'homme crie, une voix d'homme crie. Cherche, cherche. Découvre le taureau échappé, court vers lui. Gondar sent des crocs mordre ses jarrets, tandis que les coups de bâton du maître résonnent sur son dos. Dompté, il s'éloigne au trot vers son étable. Robert ne peut sortir de la mare, car l'obstiné Gondar paraît l'attendre sur le bord pour l'encorner. Appelé au secours, qui donc pourrait l'entendre? Robert éternue, car l'eau est fraîche. Enfin, des aboiements se rapprochent. Une voix d'homme crie, cherche, cherche. Le père Martin et son chien surgissent. Le père Martin et son chien surgissent des roseaux, découvrent le taureau échappé, courent vers lui, Gondar s'en décroque, mordent ses jarrets, tandis que l'écho de bâton du maître résonne sur son dos. Dompté, il s'éloigne trop vers son étable. Robert ne peut sortir. Eden Robert, l'ami statir rouge de la mare, minot d'ailleurs, au minhed al-mustanqa. Robert ne peut sortir de la mare, car l'obstiné Gondar, li enna l'obstiné, n'qsoud bi l'anid Gondar, li enna l'anid Gondar, ou li enna Gondar l'anid, ou li enna taur l'anid, Paris. عندنا مرات أخرى هنا لو فيغ باغيتخ، فعل يبدو، فعل يبدو أو يظهر. إذا يظهر بأنه هذا التور لاتوندر ينتظر روبير سيغ لو بوغ على الشاطئ، سيغ لو بوغ على الضفة، بوغ لونكورني، بوغ لونكورني. طبعا لو فيغ أونكورني كما تلاحظوا تتضمن كلمة كورن يعني قرون أو قرنين. إذا المقصود هنا فخابي افيك سي كورن. لو فيرب أونكورني المقصود به فخابي افيك سي كورن، يعني أنه يضرب بقرونه. كما نقول هنا أنه ينتظر ليقرننه تقريبا هكذا. المقصود أنه يضربه بقرنيه. روبير نو بو سورتيغ دو لا مار. إذا روبير لم يستطع الخروج من الضايع أو من المستنقع، كار لوبستيني غوندار، لأن غوندار العنيد باغي يبدو لاتوندر ينتظره سيغ لو بور، سيغ لو بور ينتظره على الضفة على جانب الماء بور لونكورني لكي يضربه بقرونه. أبليو سوكور، أبليو سوكور. Qui donc pourrait l'entendre? Appeler au secours, elle à la Robert, un yot l'obanejda. Qui donc pourrait l'entendre? Men iden, se yesma'ou. Akid anna Robert, aïdan taraha hadil asila. Kama yatrahua, ayu shaksin yakra al-qissa. Robert éternu, iden huna, Robert éternu. Taba le verbe éternué, hada fi'al atasa. Robert éternu. إذن روبير أنه يعطس، كارلو إفخاش لأن الماء
بارد. Enfin, des aboiements. وفي النهاية هناك صوت نباح. هناك صوت نباح. طبعا l'aboiement يعني صوت الكلب عندما ينبح. Enfin, des aboiements. وفي النهاية هناك صوت نباح. Se rapproche. يقترب. يقترب. إذا بدأ روبير يسمع صوت نباح كلاب يقترب منه. Une voix d'homme crie. ثم يسمع صوت رجل يصرخ. Une voix d'homme crie. صوت رجل يصرخ. طبعا هنا عندنا لو فيرب كخيي. Une voix هذا صوت. طبعا تكتب إكس. لا نتكلم مثلا عن لا voix التي تعني مثلا الطريق. إذا هنا نتكلم عن une voix. إذا نتكلم عن صوت. Une voix d'homme crie. إذا نتكلم عن صوت رجل يصرخ. Cherche, cherche. ابحث, ابحث. Le père Martin et son chien surgissent des roseaux. Le père Martin et son chien surgissent des roseaux. إذا عندنا الأب مارتن. Le père Martin et son chien. ثم كلبه surgissent. Le verbe surgir المقصود بأشرق أو بزغ أو ظهر. إذا نتكلم هنا عن الأب مارتن et son chien وكلبه surgissent أنهما خرجا. أنهما ظهرا دي غوزو من القصب. فإذا بهم يخرجان من القصب. ديكوفر لوطورو إيشابي. طبعا هنا عندنا نوفار ديكوفرير فعل اكتشف. وإذا بهم يكتشفان لوطورو إيشابي. إذا يكتشفان تور الفار. طبعا نوفار إيشابي يعني فعل هرب. إذا نتكلم هنا عن لوطورو إيشابي كما نقول الثور الهارب. كور فيغ لوي يجريان نحوه. فيغ لوي نحوه. هنا عندنا لو فيغ كورير طبعا مصرف لو بريزون. اذا كور فيغ لوي اذا هما يجريان نحوه. غوندارسون دي كروك موردر. موردر سي جاري طوندي كو لي كو دو باطون دو مات غيزون سور سون دو. إذا غوندار نتكلم عن الثور. سون سي لو فيرب سونتيغ هذا فعل أحس وممكن يعني فعلات أخرى فعل شم. إذا هنا الثور بدأ يحس. غوندار سون بماذا بدأ يحس؟ دي كروك. دي كروك. دي كروك يعني أنياب. موردر طبعا لو فيرب موردر يعني فعل عض أو فعل لاداغا. لو فيرب موردر المقصود به فعل عض أو لدغة في حالة مثلا إذا تكلمنا عن العقرب أو الحية إلى غير ذلك. إذا هنا بدأ يحس بأنياب تعض. تعض بعد تعض سي جاري. طبعا لي جاري هي هذه المنطقة هنا. كما نتكلم على الفاخذ هنا. هنا أسفل الفاخذ. إذا تسمى جاري. تسمى جاري. إذا بدأ يحس ب أنياب تعض يعني أسفل فخذه. إذا نتكلم عن جاغي سي جاغي. طوندي كوليكو دو باطون في حين كان يحس بهذا الأمر. كان يحس بأنياب تعض أسفل فخذه. طوندي كو في حين ليكو دو باطون في حين أن ضربات العصا دو ماتر للسيد. نتكلم هنا عن لو بير مارتان. في حين أنا ضربات السيد لو بير مارتان. غيزون لو فيرب غيزوني المقصود به هنا أن تضاعف الصوت. مضاعفة الصوت بعكسه أنك تجعل الصوت محصور في مكان معين لكي يزداد. أو نتكلم عن الصوت يبدأ بدرجة ثم يرتفع. إذا هنا بدأ يحس بضربات العصي كأنها تعطي موسيقى على ظهره. كأنها تبدع بصوت ما على ظهره. يزداد صوتها على ظهره. إذا طبعا غوندار بدأ يحس بأنياب تنهش يعني أسفل فخذه. وفي نفس الوقت ضربات العصي تزداد على ظهره. إذا غوندار سون دي كروك موردر سي جاري. Tandis que les coups de bâton du maître
إذا في حين أن ضربات العصي دو ماتخ للسيد غيزون أنه يزداد صوته سيغ صوندو على ظهره. دونتي طبعا لو فيرب دونتي كما نتكلم عن روض، روض هنا تتكلم على الثور بأنه دونتي مروض أو كما نقول متحكم فيه. طبعا لو فيرب دونتي إذا نتكلم عن عملية من خلال أنك تخضع الحيوانات المتوحشة. إذا دونتي كما نتكلم أنه خاضع مروض إن شئنا إيل سيلوان، إذا مادام أنه أخضع إذا هنا إيل سيلوان، إذا بدأ يبتعد. أوتخو، أوتخو طبعا تخو هي هرولة، نوع من الجري، نوع من المشية السريعة. إذا بدأ يهرول بمعنى آخر إيل سيلوان أوتخو، بدأ يبتعد كما نقول بهرولة، بدأ يبتعد كما نقول بهرولة. فيغ سون إيطابل نحو إسطبله، نحو إسطبله المكان المخصص للحيوانات طبعا الذي هرب منه. روبير نا با سورتيغ دو لا مار كار لوبستيني غوندار باغي لاتوند سيغ لو بور بور لونكورني أبلي أو سوكور كي دونك بوغي لونتوند روبير تيرني كار لو إي فخاش أون فا دي زابوامون سو أبخوش Une voix d'homme crie « Cherche, cherche !» Le père Martin et son chien surgissent des roseaux, découvrent le taureau échappé, courent vers lui, Gondard son des crocs morts dans ses jarrets, tandis que l'écho de bâton du maître résonne sur son dos, Dante, il s'éloigne trop vers son étable. Alors seulement le corps de Robert émerge des eaux troubles. Le rescapé ramasse son aiguillon, sa musette et court vers son troupeau. Et court vers son troupeau. Le rescapé ramasse son aiguillon, sa musette, et court vers son troupeau. Paisible, les vaches paissent sous la garde du vieux patapon. Les vaches paissent sous la garde du vieux patapon. Oh, mes belles, j'aurais mieux fait de rester près de vous. J'aurais mieux fait de rester près de vous. Leur crie le pâtre, en se déshabillant pour faire sécher ses vêtements, aux branches d'un buisson. Alors seulement le corps de Robert émerge des eaux troubles. إذن حينئذ عندما ذهب الثور alors seulement إذن حينئذ فقط alors seulement le corps de Robert جسمه Robert جسد Robert émerge. طبعا le verbe émerger تنتقل من مستوى إلى مستوى أعلى، ممكن أنه يعني أيضا أنك تخرج من الماء، أنك تكون في مستوى تحت الماء فتخرج من الماء. إذا نتكلم عن لو فيرب إيميرجي، نتكلم عن لو فيرب إيميرجي، أو نتكلم عن شخص أو شيء ما مثلا يكون في ظلام ثم يخرج إلى النور، إذا نتكلم أيضا عن لو فيرب إيميرجي. إذا لو فيرب إيميرجي أنه يعني كل هذه الأمور، أنك تنتقل من مستوى إلى مستوى ثاني أعلى، ومنها كما ذكرنا أنك تكون في الماء في مستوى ثم تخرج من الماء وكأنك تنتقل إلى أعلى الماء، ثم في حالة أخرى مثلا أنك تكون في ظلام ثم تخرج إلى النور. إذا نتكلم على الفيرب إيميرجي. إذا هنا alors seulement إذا حينئذ فقط Le corps de Robert, جسم روبرت émerge des eaux. Émerge des eaux. أنه يخرج من الماء. تخوبل المياه المضطربة الغير الواضحة. إذا نتكلم هنا عن مياه ليست بمياه صافية. إذا نتكلم عن des eaux تخوبل. Le rescapé. طبعا le rescapé المقصود بها celui qui a échappé d'un accident. Celui qui a échappé d'un accident. إذا نتكلم عن شخص أنه نجا من حادث، الشخص الناجي من الحادث إذا نسميه لو غيسكابي، كما نقول الناجي. لو غيسكابي غاماس سون إيغويون، إذا نتكلم عن الناجي غاماس، سي لو فيرب غاماسي، إذا الناجي يجمع ماذا؟ سون إيغويون، يجمع العصا التي ذكرنا والتي كان يصطاد بها. ساميزات نتكلم عن أداة موسيقية تسمى ميزات. إذا هو جمع ماذا؟ سون إيغويون جمع عصاه
سميزات ثم جمع أداته الموسيقية اي كور ثم جرى هنا ويجري لو فيرب كورير فيغ سون تروبو ثم يجري نحو قطيعه اي كور فيغ سون تروبو ثم يجري نحو قطيعه بيزيبل بهدوء بيزيبل بهدوء لي فاش بيس لي فاش بيس لي فاش بيس سو لا غارد دي فيو باتابون الابقار بيس سي لو فيغ بيتر سي لو فيغ بيتر اذا هذا فعل رعى اذا الابقار ترعى لي فاش بيس اذا الابقار ان ترعى سو لا غارد تحت تحت حراسة دي فيو باتابون تحت حراسة باتابون المسن نتكلم عن الكلب الذي تركه وراءه يحرس القطيع مي بال جوغي ميو في دو غيستي بخي دو فو كما نقول هنا آهين يا جميلاتي آهين يا جميلاتي إذا نتكلم هنا على الأبقار آهين يا جميلاتي آهين يا أبقاري الجميلة جوغي ميو في كان علي أن أفعل دو غيستي بخي دو فو أبقى يعني كما نقول أفعل بقاء بخي دو فو قرباكم بخي دو فو قرباكم قرباكم آهين يا أبقاري الجميلة آهين يا جميلاتي كان علي أن أبقى قرباكم آمي بال جوغي ميو في كان علي أن أفعل أحسن دو غيستي أن أبقى بخي دو فو بخي دو فو قرباكم جوغي ميو في طبعا كما تلاحظونا عندنا لو كونديسيونيل باسي عندنا لو كونديسيونيل باسي ديال الخاص بفعل فيغ طبعا لو فيغ فيغ طبعا هنا عندنا لو بارتيسيباسي الخاص بفعل فيغ ثم عندنا لو كونديسيونيل بريزون الخاص بفعل افوار الخاص بلوكسيليغ افوار اذا فنحصل على لو كونديسيونيل باسي طبعا لو كونديسيونيل باسي انه تفيد بحال هذا المعنى جوغي ميو في كان علي أن أفعل أحسن كان من الأحسن أن أفعل جوغي ميو في دو غيستي بخي دو فو أن أبقى قرباكم يعني كما نقول كان علي أحسن أن أفعل بقاء قرباكم كان علي أن أبقى قرباكم جوغي ميو في دو غيستي بخي دو فو لو كخي لو باتخ يعني يصرخ لهم المقصود هنا بأن روبير بدأ يصرخ لوغ كخي يعني يصرخ للأبقار ويقول لهم يقول لهم هذا الكلام الذي ذكرنا يقول لهم مي بال جوغي ميو في دو غيستي بخي دو فو لوغ كخي يعني يصرخ لهم يقول لهم لو باتخ يعني الراعي كما رأينا قبل قليل بيزيبل لي فاش بيس بهدوء الأبقار ترعى كما قلنا سلوفاغ بيتر هذا لوفاغ بيتر هذا فعل رعى ومنها كلمة لو باتر لو باتر يعني الراعي الأبقار ترعى لي فاش بيس الراعي نسميه لو باتر لو كخي لو باتر يعني يصرخ لهم الراعي الراعي بدأ يقول لهم هذا الكلام كان علي أن أبقى قرباكم إذن لو كخي لو باتر يصرخ لهم يقول لهم لو باتر الراعي اون سو ديزابيون طبعا لو فيرب ديزابيي المقصود به ازاح ملابسه يزيح ملابسه يعني بدا تيحيد في الحوايج ديالو طبعا لو فيرب صابيي انك تلبس الملابس لو فيرب ديزابيي عكسها انك تزيح هاد الملابس اذا لو كخي لو باتر اذا يصرخ لهم كان يقول لهم هكذا الراعي اون سو ديزابيون pour faire sécher ses vêtements حتى يجفف ملابسه طبعا لو فيرب ديزابيي طبعا كما قلنا هذا فعل هذا اون سو ديزابيون هذا فعل لو كخي لو باتر كان يصرخ لهم الراعي اون سو ديزابيون pour faire sécher ses vêtements pour faire ليعمل على سيشي تجفيف سيشي تجفيف سي فيتمون تجفيف ملابسه كما قلنا بانه هو دخل
إلى المستنقع بملابسه. إذن طبعا عندما عاد إلى القطيع فهو عاد بملابس مبللة. إذن هنا بدأ يقول للقطيع: إن كان علي أن أبقى قرباكم، وفي نفس الوقت هو ينزع ملابسه pour faire sécher. pour faire sécher ses vêtements، حتى يعمل على تجفيف ملابسه. أو برونش يعني على، طبعا لي برونش المقصود بها الأغصان. أو برونش على أغصان، دان بويسون على أغصان أدغال، نباتات ما، مجموعة من النباتات تكون ما نسميه دغل. كان ينشر ملابسه على هاد الأدغال حتى تجفف ولا تبقى مبللة. Alors seulement le corps de Robert émerge des eaux troubles. Le rescapé ramasse son aiguillon, sa musette, et court vers son troupeau. Paisible les vaches paissent sous la garde du vieux patapon. Ah mes belles, j'aurais mieux fait de rester près de vous. Leur crie le pâtre en se déshabillant pour faire sécher ses vêtements aux branches d'un buisson. نستأنف إن شاء الله في فقرة قادمة مع قصة أخرى. حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.